الأمي على نبي الهاشمي المكي
وعلى آله وصحبه أجمعين يا ولي الملام يا سميع الدعاء يا حنان يا منام يا أرحم الراحمين تقبل منا يا ربنا بمصالحك النبي الكريم ورسولك السيد والصدق العالمين يعني خاتم الأنبياء والمرسلين آله وصحبه الكرام أجمعين اللهم يا حبيب التوابين يا مان الخائفين آمنا يا دليل المتحيرين كلنا يا هادي المضلين اهدنا يا غياث المستغيثين أغثنا يا رجاء المنقطعين يا تحت رجاء يا راحم القاسين ارحمنا يا غافر المسلمين اغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار تمام بیمار مسلم بیمار مسلم بیمار مشکلات الحال راجن دوا راجن دوا جماعت السلام آمین کرم سلامت یارا کاروان اسلامی سلام ملک مکرم سلام یارا قوم برنمال سلام یارا یسیار زوانی اختصار مشکل تشکل یسوس گام تشکل یسوس دور تشکل یسوس کارز تشکل یارا سالنا روحانی کرمان یارا این جماعت کرمان حاضرم تو سالنا روحانی یارا ایمان بزرگم تھا حوصلہ تقدیماً در جاؤ یارا سائل ختم دیمائی علم مصیبت نشما علم غم نشما علم مشکلات نشما علم داج نشما علم پریشانی نشما علم آزمائش نشما علم غم نشما علم رسگر ملیانی خواب نستقدیر اسمت صحبت نشان پنا یارا انسانی خطر بهتر آسر این خطر از بهتر آسر وشتاب منی دور اللهم اینی اعوذ بکلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله يا ربنا خير الاسماء بسم الله رب الارض ورب السماء بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء